پنجاب دے اندر جیڑھے انشاءاللہ جلدی تھی ویسن، اور 13,000 دی جیڑھی نفری ہے پولیس دے وچ، او بھرتی کیتی ویندی پئی ہے۔ اور جیویں تہاکوں معلوم ہے کہ ایں دفعہ کݨک دی وی بمپر کراپ تھئی ہے، اور اساں الحمدللہ اپݨا جیڑھا ٹارگٹ ہے پنجاب حکومت دا، اساں اپݨا اچیو کر گھدے۔ ہݨ اساں اوں توں اتے ویندے پئے ہیں۔ اور میݙے خیال اچ اے پہلی دفعہ ہے کہ جتھاں کسانیں کوں 1800 روپے ریٹ we ملے، اور ڳنے دا وی اچھا ریٹ ملدا رہ ڳئے، اور گندم دا وی اچھا ریٹ ملدا رہ ڳئے، اور کسانیں کوں انشاءاللہ کافی سارا ریلیف مل ڳئے، اور انہیں کوں محسوس تھیندا ہوسی۔ ہمیشہ باردانے واسطے گرداوری دی ضرورت ہوندی ہئی، اور مختلف طریقے نال انہیں کوں روکیا ویندا ہا کہ فوڈ سینٹر تک نہ پہنچن، اور ہݨ تساں میݙے خیال اچ سارے لوگ گواہ ہوسو کہ اتھاں کیا سچویشن ہے، کہ کیویں لوگوں کوں عزت نال ٹریٹ کیتا ویندے۔ اے ہک ایں حکومت واسطے، کسانیں واسطے ہک مثال ہے کہ اساں انہیں کوں کتنا پریفرنس ݙیندے پئے، اور ہک کسان کارڈ دا وی اجرا کیتا ڳئے پچھلے ݙینہاں دے وچ، جیڑھا 10 لکھ کسانیں the data Punjab حکومت کولوں ہے، انہیں کوں کیتا ویندا پئے، مزید کوں وی اوندے وچ شامل کیتا ویسی، اور ایندے آوݨ نال انشاءاللہ ڈائریکٹ سبسڈی کسانیں تک پہنچسی، اور اونکوں مزید بہتر کرݨ واسطے دن رات اوندے تے کم جاری ہے۔ انشاءاللہ ایندے نال ساݙے جیڑھے زمیندار بھرا ہن، انہاں کوں کافی فائدہ ہوسی۔ جیڑھی یونیورسٹی ہے بکھر دے واسطے، اے ہمیشہ ایندی ڈیمانڈ ہے کہ ایں علاقے دے وچ لوگ پڑھدے نے اور انہیں تہاکوں دور ونڄݨا پوندے، لوگوں کوں تکلیف تھیندی ہے۔ اور ساݙی حکومت دا ہک منشور ہے کہ اساں ہک آکھیے کہ جدھر ڈسٹرکٹ وچ یونیورسٹی کوئی نہیں، اساں ہر ڈسٹرکٹ وچ یونیورسٹی بݨیسوں۔ اور انشاءاللہ اوندے واسطے اساں کافی سارے یونیورسٹیاں دے اتے کم کر چکے ہیں۔ کچھ شروع تھی ڳئے ہن، کچھ تکمیل دے مراحل وچ ہن، کچھ the act بݨ ڳئے، اور کچھ انشاءاللہ کابینہ دے وچ ہن، جنہاں دی روزانہ میں وزٹ کریندا ہاں اور انہیں دے کیس بݨدے اور انہیں دی منظوری تھیندی ہے۔ اور میں تہاکوں ایں ڳالھ دی مبارکباد ݙیندا کہ تہاݙی تھل یونیورسٹی جیڑھی ہے، او انشاءاللہ اوندا ایں سال افتتاح تھی ویسی، جیندا ایکٹ اسمبلی دے وچ ہے، انشاءاللہ بہت جلد پاس کیتا ویسی۔ اور 234 ایکڑ سرائے مہاجر دے مقام دے اتے زمین وی الاٹ کر ݙتی ڳئی اور 30 کروڑ روپے وی ایندے واسطے رکھے ڳئے۔ اس توں علاوہ تہاݙا ہک دیرینہ مطالبہ ہے کہ ایم ایم روڈ دا جیڑھا بلکسر توں میانوالی، میانوالی ٹو مظفرگڑھ، اے تقریباً کوئی پنج ضلعے ایں روڈ دے اتے آندن اور انہیں لوگوں کوں، تہاکوں بڑی تکلیف ہے، کافی عرصے کولوں ایندی ریپیئر مینٹیننس نہیں تھی، ایندی حالت ٹھیک نہیں۔ تاں تساں ݙٹھا ہوسی کل ہی لیہ دے وچ اساں وزیر اعظم صاحب کولوں ایہو ریکویسٹ کیتی ہے کہ نیشنل ہائی وے اتھارٹی کوں فوری طور تے احکامات جاری کرو تاکہ اے ایندی ڈیولائزیشن دا کم سٹارٹ کرن۔ اور صوبائی حکومت نے لینڈ دی جیڑھی پروسیس ہے، او وفاقی حکومت کوں منتقل کر ݙتی ڳئی ہے۔ ہک ٻیا پراݨا منصوبہ ایں علاقے دا، ایں ساݙے کوئی چار پنج ڈسٹرکٹس جیڑھے ہن ایں پسماندہ تھل دے، اوندا ہے کہ تھل کینال، گریٹر تھل کینال، او زیر تکمیل ہے۔ کافی عرصے کولوں سوچیا ویندا پئے کہ ایندے تے کیا کروں۔ 13 سال تک ایندے تے کم نہیں کیتا ڳیا۔ اور ایندی لینڈ ایکوزیشن کیتی ڳئی اور ریسنٹلی ایں منصوبے کوں دوبارہ پی ٹی I دی حکومت نے ٹیک اپ کیتے۔ یوٹیوب پر گوگلی ٹی وی دیکھنے کے لیے youtube.com کی سرچ بار میں گوگلی ٹی وی ٹائپ کریں۔ گوگلی ٹی وی کے پیج پر سرخ رنگ کے سبسکرپشن والے بٹن پر کلک کرنا نہ بھولیے۔ یوٹیوب پر اپلوڈ ہونے والی ویڈیوز سے باخبر رہنے کے لیے بیل آئیکن پر کلک کیجیے۔ آپ کو ہر نئی آنے والی ویڈیو کے بارے میں نوٹیفکیشن موصول ہو جائے گا۔